Bonjour chers élèves, assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, toujours dans le cadre de la préparation à l'examen régional juin 2021, surtout bien matière français. Aujourd'hui, Inch'Allah, on va voir l'examen normalisé de la région de Tanger, Tétouan, Al-Husseima. Bien, juin 2017, 9 chez. Un texte, question de compréhension, question de langue et de communication. Le vidéo tient Inch'Allah, on la production écrite. Donc voici le texte. L'écrivain هو كاتب مغربي يكتب بالفرنسية. محمد شكري، عبد المجيد مجلون، طاهر مجلون، أحمد صفروي، محمد شكري كتسموا كتاب عندهم تعبير فرنسي. écrivain marocain d'expression française. Bien. محمد شكري عنده واحد الكتاب كتسمى الخبز الحافي. Le pain nu. هو سيرة ذاتية. C'est un texte ou bien c'est un roman autobiographique يعود فيه على حياته ملي كان صغير حياته كاملة. Bien. Le texte. À Tétouan, nous trouvâmes où loger. Une petite maison voisine d'un verger. Il n'y avait qu'une seule chambre où nous vivions tous. في تطوان وجدنا مكان نسكن فيه. Le verbe loger. يسكن habiter. Une petite maison منزل صغير voisine d'un verger مجاورة لحديقة أو بستان. الفيرجي هو اللي كان نزرعوا فيه الفواكه والخضروات. Il n'y avait qu'une seule chambre. Donc في هذا المسكن عندنا فقط كانت غرفة واحدة. où nous vivions tous. كنا نعيش فيها كلنا أنا وأبي وأمي. هنا عندنا l'imparfait ديال البداية. Donc nous trouvons هذا le passé simple action brève. Action brève. Ma mère se remet à vendre ses légumes et ses fruits au marché. أمي بدأت تبيع خضرها وفواكهها في السوق في المارشي. Bien. Se remit هذا le passé simple. Mon père أبي ancien combattant de la guerre d'Espagne. محارب قديم في حرب إسبانيا. Ancien combattant محارب قديم. La guerre d'Espagne. Allait vivre ses journées en compagnie de ses camarades. يعني مشى كيعيش اليوميات ديالو الايام ديالو كيتنزه كنقولوا اش كيقولوا كيخرج مع صحابو كيدوزوا الايامات كيدوزوا اوقات زوينه مع صحابو ديال الحرب. سي كاماراد دو لارمي. عشران ديال الحرب ديال السلاح ديال الجيش. Bien. Mon père me trouve un travail dans un café populaire. أبي وجد لي عملا في مقهى شعبي. Me trouve pas si simple, حنا في السرد. Je travaillais de 6 heures du matin jusqu'après minuit. كنت أعمل من الساعة 6 صباحا إلى ما بعد منتصف الليل، يعني 18 ساعة حتى ل 20 ساعة. Je travaillais. علاش درنا لابارفي؟ هذه راه أكسيون طويلة، 18 ساعة هو كيخدم. Bien. Et chaque fin de semaine وكل نهاية الأسبوع mon père rendait visite au patron du café. Mon père كيزور الباترون ديالي، الباترون ديال القهوة. علاش درنا لابارفي؟ هذا لامبارفي ريبيتيتيف. كل نهاية أسبوع يعني لا ريبيتيسيون، تكرار العادة ديالو. بيان. ملي كيكون عندي شخص كنقولوا روندر فيزيت أو باترون. ملي كيكون عندي مكان كنقولوا فيزيتي أكادير، فيزيتي أن ليو، روندر فيزيت أن أون بيرسون. بيان. Il s'installe sur la terrasse. Donc الأب ديالي s'installe يجلس على لا تيراس. كتكون برا ديال القهوة لا تيراس. Oui. Buvait du thé et percevait mon salaire. كان يشرب الشاي وأخذ أجري، يعني الفلوس الخدمة ديالي كيشدهم هو بلاصتي. Le patron me faisait venir me demandait de baiser la main de mon père qui me disait. Donc الباترون ديالي جابني وطلب مني أنني نبوس إيد الأب ديالي اللي كان كيقول لي Que Dieu te bénisse mon fils. الله يبارك فيك ولدي، بارك الله فيك بني. اش كتلاحظ انا عندي نص سردي وكندخل فيه الحوار. كنبدا اش قلت مون بير مو ديزي دو بوين على لين عريضه كنقول الكلام ديالو. بيان. كنقول الكلام وكنقلب اش نقول كو ديو تو بينيس مون فيس مو ديزي مون بير. ضروري حاول دير واحد بتي ديالوج ميكرو ديالوج ميني ديالوج في التكست ديالك. لا سويت. مون باترون نيتي با ميكونتون دو مون ترافاي. دونك الشاف ديال الباترون ديالو ما كانش ميكونتون، ما كانش قلق، ما كانش غضبان مني، يعني كان راضي عليا، كان مرتاح معايا، كان فرحان بيا. Il était content de mon travail بالعمل ديالي. car ce qui l'intéressait le plus c'était l'argent. علاش؟ لأن هذا car c'est un moyen, c'est une conjonction de coordination qui exprime la cause. لأنه اللي كان كيهمو
بزاف ماشي هو صحتي هو الفلوس c'était l'argent c'était le fric c'était le flouze عمر القرمومة bien certaines nuits في بعض الليالي je dormais au café كنت أنام في المقهى هذا l'imparfait répétitif تكرار يعني في بعض الليالي bien sur les bancs على الكراسة et d'autres je trouvais refuge dans la boulangerie espagnole voisine وفي أي ليال أخرى كنت أجد ملجأ في المخبزة الإسبانية المجاورة الإسبانية كانت مستعمرة المغرب في تيطون وي je dormais peu كنت أعمل قليلا je dormais peu et je maigrissais à vue d'œil donc وضعفيت بالزربة في لمحة عين في رمشة عين يعني قلة الأكل والسهر والعمل un jour هنا لو شونجمون ذات يوم un jour je tombais malade طحت مريض سقطت مريضا اش غنديرو هنا غنديرو الباسي سامبل غنديرو لامبارفي غنديرو الباسي سامبل اللي عندك un jour indicateur de temps suivi du passé simple d'après Mohamed Choukri le pain nu édition Seuil 1997 on passe à la compréhension كاين اسئله كتعاود خاصهم يتحفظوا السؤال الاول السؤال الثاني والسؤال السادس تقريبا خاصني ما نسقلش واحد 3 je ne dois pas rater 2 à 3 points lisez le texte attentivement et répondez aux questions suivantes قرأ النص جيدا واجب عن الاسئله الاتيه 1 complétez le tableau suivant اسم وكنية اسم ونسب الكاتب السميه والكنيه ديالو محمد راه هو السميه شكري الكنيه ديالو لو نون ديالو le titre de l'œuvre soit le titre de l'œuvre soit la source soit le titre de l'ouvrage مصدر النص la maison d'édition دار النشر la date de parution تاريخ صدور الكتاب bien سهل ثانيا le type du texte est plutôt واش هاد النص واش هو شرحي تفسيري explicatif شي ظاهرة كيشرح لنا ظاهرة أو ناراتيف سردي نحكي فيه قصة ديسكريبتيف وصفي نصف فيه شخصا أو مكانا أو حيوانا أو حدثا وي بيان غوكوبي ان لا بون ريبونس أنا ما قالكش عليه حنا غنديرو التعليل من عندنا دونك كاتب شكون هو محمد شكري لو تيتر دو لوفر لو بان nu la maison d'édition Seuil عتبة Seuil la date de parution 1997 1997 deuxième ce texte est narratif سردي narratif علاش car le narrateur il raconte une histoire كيعاود فيه واحد الحكايه بقصه ديالو ثانيا كنستعملوا ازمنه السرد on a les temps du récit شنو هما le passé simple et l'imparfait question 3 quel est le métier de la mère ou bien quel était le métier de la mère quel était le travail de la mère مناش كتربح الفلوس الخدمه ديالها اش قلناش كتبيع الفواكه والخضر في السوق bien 4 avec qui le père passe-t-il ses journées مع من كان الاب كيدوز الايامات ديالو كينشط وكيزهو كيسافر وي قلنا مع صحابو ديال الحرب صحابو ديال لارمي صحابو ديال الجيش القدام نو 5 où travaille le personnage principal أين يعمل الشخصية الرئيسية الراوي où travaille-t-il المكان وي واش في قهوة في جردة في مطعم وي هاد السادس قلنا ما كيكونش في النص الرأي ديالك النصيحة ديالك واش متفق ما متفقش لا رياكسيون ديالك قال لك هنا le patron s'intéresse plus à l'argent qu'à la santé de l'enfant باترون ديال ديك القهوه كان اللي كيهمو هو الفلوس ماشي الصحه ديال الدري يضعف يمرض يموت ماشي سوقو المهم هو لارجون داكشي اللي غيربح دونك comment trouvez-vous ce comportement كيفاش كتجدوا هذا التعامل هذا التصرف هذا الموقف واش هادشي اللي دار هاد السيد مزيان ولا ماشي مزيان justifiez votre réponse قول لنا علاش مزيان انا عجبني هاد التصرف لان كذا وكذا نو انا ماشي مع هاد الشيء car bien parce que دابا غنمشيو لا ريبونس دونك qu'est-ce que vous remarquez ان قصه هي قصه ماضيه كنستعملوا لامبارفي والباسي ولكن في الاسئله اسئله عندي لو بريزون ما هو عمل الام اين يعمل البطل اين يقضي الاب كنستعمل لو بريزون ولكن كيتسمى لو بريزون ناراتيف يعني انا غنجاوب اما بلامبارفي ولا غنجاوب حتى بالبريزون شنو هو عمل الام La mère est vendeuse de fruits et de légumes. الأم هي بائعة الخضر والفواكه au marché. Ou bien,
تبيع. Elles vendent des fruits et des légumes au marché. Le brand de l'imparfait كانت تبيع. Elle était vendeuse, bien elle vendait des fruits et des légumes. Deuxième. Avec qui le père passe-t-il ses journées? مع من. Donc, le père passe ses journées avec ses anciens camarades de l'armée, avec ses anciens camarades de guerre. صحابه القدام عشرانو ديال الحرب ديال l'armée ديال الجيش. Où travaille le personnage principal؟ قالك أين يعمل le personnage principal؟ هنا دار لك لو بريزون أين يعمل الآن، ولكن حنا راه في الماضي هذا كيتسمى لو بريزون نيغاتيف، إما غتجاوب بالبريزون ولا غتجاوب بلا بارول. Il travaille dans un café populaire. يعمل في مقهى شعبي. ou bien كان يعمل. Il travaillait dans un café populaire. La dernière question, la question 6, c'est une question de réaction. قال لك ان الباترون الشاب ديال هذه القهوه كيهتم بالمال، كيهمو المال اكثر من صحه الطفل، ما كيهموش هو. بيان اش غنقول؟ شخصيا انا لا يعجبني هذا التصرف لان كذا وكذا. بيان شخصيا انا مع هذا التصرف لان كذا وكذا. دونك كل هو الراي ديالو. نعطيكم مثال ديالي انا، الراي ديالي. Personnellement, شخصيا je n'apprécie pas, bien je n'apprécie guère ce comportement. لا أحب بتاتا هذا التصرف. Bien, car ce propriétaire a aussi des enfants. حتى هذا الباترون راه حتى هو عنده دراري. Il ne veut pas que ses enfants travaillent dans ces conditions. ما يبغيش ولادو يضربوا تماره من الصباح حتى الليل يشدوا ريال. Bien, donc la place normale d'un enfant c'est l'école. مكان طبيعي لأي طفل هو المدرسة. يعني نحن كنتكلم على تشغيل الأطفال. Bien, اش غتقول؟ Personnellement, je n'apprécie pas ce comportement car le travail des enfants est interdit. عمل الأطفال الصغار هو ممنوع. Deuxième exercice, langue, communication. أولاً, relevez dans le texte une conjonction de coordination. استخرج من النص حرف عطف. شنو هما حروف العطف؟ Mais, où, et, donc, or, ni, car. 7. Mais, opposition, et, l'addition, donc, la conclusion, bien, le résultat, la conséquence, car, la cause, ni, l'opposition, mais, ou le choix, الاختيار. أنا جوج كاينين في النص. كاينة et, car. Bien. ثانيا, refaites la phrase suivante en employant un autre subordonné de but. أنا عندك الهدف pour، عوض pour بمرادف. لأن عندك هنا l'infinitif. Je travaille moi aussi pour aider mes parents. أعمل أنا أيضا لكي أساعد والدي. Pour aider. شكون كيخدم أنا؟ شكون بغى يعاون أنا؟ Donc pour l'infinitif. شنو باش كنعوضو pour؟ Afin de, dans le but de, en vue de, dans le dessein de, dans l'espoir de. أملا في، هدفا في، رغبة في. 3. Reliez les deux phrases suivantes à l'aide d'un subordonné tellement que ديال la conséquence. كنشوف السبب، كنشوف النعت، فين هو l'adjectif وكيجي l'adjectif بين tellement que. كنقول مثلا الحال الشمس سخونة ما نقدرش نخرج. Le soleil est tellement chaud que je ne peux pas sortir. Tellement chaud que كندير l'adjectif بين tellement que وكنتبعوا la conséquence. أنا عندك قال لك الطفل عيان بزاف ما يقدرش يخدم. L'enfant est épuisé، متعب، جد متعب. Il n'arrive plus à travailler، لم يستطيع العمل. فين هو السبب؟ L'enfant est épuisé. فين هو l'adjectif؟ épuisé. Réponse. Donc les conjonctions de coordination dans le texte sont deux. حروف العطف هو et car. Et exprime l'addition, l'إضافة. Car exprime la cause. Refaites la phrase suivante en employant un autre subordonné de but. Je travaillais moi aussi pour aider mes parents. Pour, afin de. Je travaillais moi aussi afin d'aider mes parents. Je travaillais moi aussi dans le but d'aider mes parents. Je travaillais moi aussi dans l'espoir d'aider mes parents. علاش درنا apostrophe؟ هي اصلا دو ايدي تلاقات او مع ا، خاصنا نحيدوا الحركه الاولى ونديروا ابوستروف باش تكون خفيفه في النطق. اخر تمرين. لونفون اي ماشي عفوا التمرين الثالث. لونفون ايت ايبويزي. السبب فين هو لادجيكتيف؟ هو ايبويزي. سهله هذيك ايبويزي غنديروا بين تيلمون كو. شنقولوا؟ لونفون اي تيلمون ايبويزي كيل ناريف بلو ا ترافاي.
Exercice 4. Relevez dans le texte deux mots appartenant au champ lexical du logement. هذا سهل نقطة فابور هذه on doit l'empocher on doit pas rater ce point. استخرج من النص كلمتين تنتميان إلى الحقل الدلالي مجال السكن. مجال السكن اش عندك في النص؟ loger يقطن يسكن maison بيت منزل chambre غرفة. دونك الحقل الدلالي مجموع من الكلمات تنتمي إلى مجال معين. 5. Au cas où mon père serait en bonne santé, il aurait pu travailler. Au cas où في حالة إذا ما. Si mon père était en bonne santé, إلا كان بايا في حالة جيدة. هاد au cas où كتإكسبريمي لينا. هو situé dans le temps. كتحدد واحد لاكسيون في الزمان البارحة غدا بعد غدا. Bien. فرضية إعطاء فرضية ou bien faire une concession كدير تناقض ولكن راه باينة au cas où émettre une hypothèse bien آخر تمرين 6 exprimer la concession à partir de la situation suivante تناقض même si pourtant mais bien que tout que si que malgré donc quoique bien que subjonctif malgré en dépit de كيتبع غالبا اسم bien au lieu de كيتبع infinitif cependant toutefois même si هادو كيتبعهم l'indicatif bien donc l'enfant travaille dur الطفل يعمل كنقولوا بجهد كيضرب تماره شنو النتيجه المنتظره يعني غيربح صالير مزيان غيكون لاجر ديالو مزيان ولكن العكس الصالير ديالو بائس donc qu'est-ce qu'on va dire même si مهما أن رغم أن même si le garçon travaille dur son salaire est misérable واخا هاد الدري كيخدم بزاف لاجر ديالو ماشي مزيان ou bien malgré son travail dur رغم عمله الشاق son salaire est misérable il travaille dur pourtant son salaire est misérable il travaille dur mais ولكن son salaire est misérable quoique l'enfant travaille dur son salaire est misérable. Donc pour ce qui est de la production écrite sujet الموضوع 8 نقاط il vous est arrivé d'aider votre père ou votre mère à réaliser à faire un travail à la maison ou à l'extérieur. حدث لك وبيالك أن ساعدت أباك أو أمك في إنجاز عمل ما إما داخل المنزل أو خارجه. raconter dans un récit يعني 120 مو 10 سطور 8 سطور dans quelles circonstances est-ce que vous avez ressenti نفس الشيء كيتعاود عاود لينا الظروف زائد الأحاسيس يعني طلب منك باك دير مع شي حاجة بالنسبة لي غارسون عاونتيه في الرحيل عاونتيه يسبغ الدار عاونتيه يجير عاونتيه يدير كذا يصاب الطوموبيل بالنسبة لي في عاونتي امك انها تخمل الدار دير الحلويات عاونتيها دير شي حاجة نيطواياج او عاود من مناسبة من ظروف علاش امتى وقتاش بيان والاحاسيس ديالك سكو فوزافي غوسونتي بيان احترام التعليمة نقطة ما تخرج على الموضوع اورغانيزاسيون بروغريسيون كويرون دو ريسي يعني ملي كتقرا النص كتحس بان كاين تطور ترابط كوريكسيون دا لونغ لغة سليمة 4 نقاط.